اسلام عليڪم ناظرين، مان آهيان غزه فاطمه، اوهان ڏسي رهيا آهيو نيو ميران نيوز. رخ ڪيون ٿا خبرن ڏانهن. شھدادپور، رپورٽر فقير محمد چانڊيو، سينيئر صحافي ڌڻي بخش باگراڻي جو والد ۽ رئوف جان باگراڻي جي ڏاڏا جو ٽيجهو باگراڻي ڪالوني ۾ ٿي گذريو. صحافين سان والد ۽ ڏاڏا جي وفات تي تعزيت جو سلسلو جاري، برادري ۽ ڀائرن طرفان سينيئر صحافي کي پڳ ٻڌرائي وئي. شھدادپور جي سينيئر صحافي ڌڻي بخش باگراڻي جي والد ۽ ايم اين اين نيوز تعلقه شھدادپور جي رپورٽر رئوف جان باگراڻي جي ڏاڏي حاجي غازي خان باگراڻي جو ٽيجهو باگراڻي ڪالوني هڱورا روڊ شھدادپور ۾ ٿي گذريو، جڏهن ته خيرات في سبيل الله پڻ ڪئي وئي. صحافين سان تعزيت لاء سابق D S P Tando Adam Mir Mulazim Talpur, صدر press club registered Mehdi Hassan Parmar, Nisar Baladi, Faqir Muhammad Chandio, Ali Nawaz Sariwal, Ghulam Abbas Sand, Asad Dahri, Shad Ali Mangi, Aslam Azad Khaskheli, Mahmood Rakhshani, Ghulam Shabbir Chandio, Hanif Brohi, Rais Lal Bakhsh Bagrani, Ada Yar Muhammad Bagrani, Rais Sarfaraz Ali Bagrani, Mumtaz Bhurgri ۽ ٻين تعزيت ڪئي. ان موقعي تي رسول بخش باگراڻي، حضور بخش باگراڻي، امير بخش باگراڻي، حضور بخش باگراڻي، پپو باگراڻي، واحد بخش، امام بخش، عبدالخالق باگراڻي، گلشير احمد باگراڻي پڻ شريڪ هيا. جڏهن ته سينيئر صحافي ڌڻي بخش باگراڻي کي والد جي وڇوڙي بعد کيس ڀائرن ۽ برادري طرفان سينيئر صحافي کي پڳ ٻڌرائي وئي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهيو نيو مهراڻ نيوز.